یک مہمانے ساڑی ایں کہ آ ہم حب و واہگ داری، آ ہم کلچر ءِ حوالہ ءَ کار کنگا ایں، بلوچستان ءِ تاریخ ءَ دیم آرگ ءِ واستہ ہزمت کنگا ایں۔ مئے گوما ساڑی ایں عبدالقادر رند۔ عبدالقادر رند، وش اتکے مراگش ءَ۔ تب جوڑ ایں، خیر وش ایں۔ عبدالقادر ہم دراجیں مدتے ءَ بلوچستان ءِ کلچرل چیز آئٹم بہ باں یا ٹینجیبل ثقافت بہ باں، انٹینجیبل بہ باں، تو آہاں پروموٹ کنگ، دیم آرگ ءِ واستہ جہدے ہست ایں۔ تو اے بابت ءَ ما قادر رند ءَ ہم جست پرس کنیں۔ بندات ءَ واجہ ما تئی نیمگ ءَ رویں۔ جی۔ انچو کہ مئے موضوع آرکائیوز ایں، آرکیالوجی ایں، تو جی، جی۔ کوہن و قدیم ایں چیزانی جی، جی۔ ارزشت، اہمیت چنچو زیادہ ایں، پرچہ کہ ما دیما شتیں ملکاں گندیں، جی، جی۔ فرانس بی یا اٹلی بی یا دنیا ءِ دیما شتیں ملکاں، تو آ اشانی ارزشت و اہمیت ءَ زیادہ کناں، بلکہ مہرگڑھ ءِ حوالہ آنی کار ہمشاں کتا، او اودا میری کلات تربت ءَ ہمے فرانسیسیاں، فرینچاں جی، کار جی۔ کتا۔ تو آ مطلب آئی ارزش ءَ زاناں، بلے ما تئی زبان ءَ زان لوٹیں کہ اے چچو پہ علاقے واسطہ، قوم واسطہ اہم ایں۔ جی۔ جی، بالکل واجہ، فرسٹ آف آل تو شمئے باز منتوار آں کہ شما اے اہم سبجیکٹ سرا نے منا اظہار خیال ءِ دعوت داتا۔ جی واجہ۔ اور اشی بارہ ما انشاءاللہ گپ تران کنیں۔ تو بچارے کلچر کستیں آ یکے سوسائٹی ءِ یا یکے سیولائزیشن ءِ کستیں آ کلیکٹیو میموری۔ جی۔ شما اشی انچو سمجھے مئے ہما شرفداریں اشکنوکاں۔ جی۔ تو کہ اگر ما یک مردمے صوبہ پاد بی، واب اش اور آئی ءَ ہچ یاد نہ بی کہ گوستگیں روچاں چی بیتا۔ جی۔ تو آ چون وتی دیما کا روچ گوازینت کنت؟ جی، جی۔ ہمے وڑا ما سوسائٹی ءِ بھی یک کلیکٹیو میموری بی۔ جی، جی۔ اگر مار وتی کلیکٹیو ہسٹری، وتی کلیکٹیو میموری اگر آئی اش کما حق ہو آگاہی نہ بی، جی۔ تو ما وتی دیم روگ ءِ راہ ءِ تعین ءَ چون کنی؟ جی، جی۔ You know? تو ہمیشی واسطہ کہ استیں یک قوم یک کلچرل پیٹریمنی ہے۔ جی، جی۔ آئی کہ ثقافتی مڈی ہے۔ ہاں۔ چونکہ شما گوشتا، آ ہما پیما اہم ہے، ہما کہ آئی ءِ معدنی وسائل ہیں، جی۔ ہما کہ آئی ءِ خوبصورت ساحل ہیں، جی، جی۔ اور آئی ءِ دگہ ہیومن ریسورسز ہیں، آہیں پیما اہم آئی ءِ سروائیول واسطہ جی، جی۔ باز ضروری انت۔ باز جوان۔ باز جوان، لازم آئی ءِ سروائیول، آئی ءِ پجار، آئی ءِ شناخت و آئی ءِ تاریخ وابستہ ایں، تو لازم دنیا ءِ توکا اے چیز ءِ اہمیت ہستیں کہ بے تو چچو کوہن و قدیم ئے، تئی چنچو تاریخ ءِ توکا تو جہمنند بوتگ ئے یا وتی زند گوازینتا، تو لازم اے دنیا ءِ دیما شتگیں چیزاں چارگ باں علمی حوالہ تو آہانی ارزشت و اہمیت زیادہ ایں۔ تو اے بابت ءَ الم فکر کنگی۔ قادر رند، تو ہم کلچر ءِ حوالہ بازیں چیزے، کوہن و قدیمیں چیزے اجا کتا و دیما آورتا۔ تو ہم ما ہمے سوال ءَ گوں تو کنیں، پرچہ ما یک اویئرنیس ءِ حوالہ و سرپدی ءِ حوالہ پروگرام کنگ ءَ ایں کہ مئے کوہن و قدیمیں چیزاں باز مردم اشانی ویلیوز آں یا اشی قدر و دانی ءَ نہ کناں۔ اے چنچو ضروری انت، تو تاریخی ہند و جاگہ بہ باں یا تی ٹینجیبل ثقافت بہ باں، آہانی محفوظ کنگ و آہانی درگیجگ چنچو المی پہ قوم ءِ واسطہ؟ جی، باز مہربانی تو ریڈیو پاکستان ءِ۔ جی، جی۔ گزارش ایش کہ بلوچستان ءَ ما ہزاراں سال ءِ تاریخ بی یا کروڑ سال ءِ تاریخ بی، آرکیالوجی ءِ۔ تو اے باز قدیم ات۔ جی۔ نی مثال کے طور پر اے وقت کہ سری مسئلہ ہے، بلوچستان ءَ ما یک غلطیں رجحانے چلتا کہ اے مئے دمب انت، ایشانی چکا کہ استے ان سائنٹیفک کہ استے آ چے کھدائی کنگ ءَ۔ جی۔ تو اے نقصان دیگ ءَ انت مارا۔ ہاں۔ اے مارا نقصان دیگ ءَ انت۔ تو ایشانی باید ہے کہ مطلب محفوظ کنگ بھی انت۔ پرچہ کہ سائنسی بنیادی چکا ایشی کار کنگ یک دومی اندازے۔ اور من اگر الیگل یک آرکیالوجیکل سائٹ یا کھدائی کنن، ہاں۔ تو آئی ہما ہما چیز کہ درکپگی آں، بران ضائع بھی انت، ایش بھی انت۔ تو ایشی چکا کسے باز توجہ دیگ ءِ اور ضرورت ہے۔ تو اے دمب گل اور بلکہ مئے کوہانی تہا، نی مئے بولان ءَ مئے یک علاقہ استے نا، آندا یک غار استے ہزار میش۔ جی۔ آئی میش مئے مطلب، ہاں۔ شیپ بران وغیرہ۔ ہاں۔ یعنی آئی کر مزہ نے کہ آئی تا 1000 میش انت کنگ۔ ہاں۔ تو ظاہر ہے کہ آ یک باز قدیم غارے بھی، آئی تا پینٹنگ بھی انت، آئی تا تحریر بھی انت۔ تو ایشی چکا کار کنگ ءِ، ایشی دیما آرگ ءِ، ڈسکور کنگ ءِ اور مخلوق ءِ دیما آرگ ءِ، سیو کنگ ءِ ضرورت انت۔ بایدیں کہ ایشی چکا مطلب پروجیکٹ ٹہینگ بی، بلوچستان یک جامع سروے کنگ بی کہ آرکیالوجیکل سائٹ، ہیریٹیج سائٹ تامن ایشاں سیو کنگ بی، محفوظ کنگ بی۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، تو وت آرکائیوز ڈائریکٹر بوتگ ئے، اے زمانگ ءَ اشانی حفاظت و محفوظ کنگ ءِ واسطہ تو چے وڑیں ضرورت است انت، چے وڑیں کار شما وتی زمانگ ءَ کتا یا ڈپارٹمنٹ کنگا انت؟ جی۔ اشی ساری اگر شما اجازت بی تو ما بلوچستان ءِ ہما مئے آرکیالوجیکل ہیریٹیج ایں، آئی ءِ سگنیفیکنس یا اہمیت بارا گپ کنگ ضروری ایں کہ مختلف ادوار ایں مئے۔ تو بچارے بلوچستان ءِ کہ استیں، دو حوالہ گو اہمیت باز زیادہ ایں۔ یکے بلوچستان ءِ آں کہ آرکیالوجیکل ہیریٹیج ایں، آئی ءِ اہمیت کہ مئے بحیثیت بلوچ قوم ءِ، چونکہ ما گپ کنگ ءَ تو کہ مئے شناخت، مئے پہچان کہ استیں، آئی ءِ شی۔ بلے بلوچستان ءِ آں کہ آرکیالوجیکل ہیریٹیج ایں، آئی ءِ اہمیت صرف پہ بلوچ ءِ یا پشتون ءِ واسطہ نہ ایں۔ آں تیوگیں دنیا ءِ واسطہ اہم ایں۔ شما کہ گوشتگ کہ فرنچ مشن ادا کایاں، چون جرمن مشن کایاں، اٹالین مشن کایاں، آں پرچا کایاں؟ یعنی آئیں تو ادا جرمنی ءَ بھی استاں سائٹس ایں۔ آں ہمیشی واسطہ کایاں کہ ادا آں کہ کلچر ءِ ارتقا ءِ، انسان ءِ زند ءِ، انسانی معاشرہ ءِ ارتقا ءِ کہ آں ادا بیت، آئی ءِ نشان دگہ جاگہ نیست۔ نیست۔ تیوگیں دنیا تہا آں اولی جاگہ اے بیت۔ بلوچستان۔ بلوچستان بیت۔ نی آئی مثال ہمیش ایں کہ اگہ ما چاروں کہ اولی انسان ءِ ہما کہ نئے چہ ہنٹر گیدرر سوسائٹی ءِ۔ آں کہ غار ءِ ہما دورا کہ انسان تنیگا جاگہ وتی گس ہڈگ ہیل نہ کرتا، آں غار ءِ تہا نئے چہ رہائش کنگ ءَ۔ تو مئے کرا ہما دور ءِ بھی ایویڈنس ہستاں۔ کہ قادر صاحب گوشگ ءَ۔ مئے کرا ہما دور ءِ اسٹون ٹول آں۔ آئی ءَ کہ ما گوشاں اسٹون ایج سویلائزیشن۔ ٹھیک ہے نا؟ کہ آ دور ءَ انسان ءَ تنیگا میٹل نئے، آئی ءَ میلٹ کنگ ءِ، اسمیلٹنگ ءِ ٹیکنیک تنیگا ایجاد نہ بیتا۔ آں چو 30,000، 40,000 سال کونیں سائٹ۔ ہما دور ءِ ادا آں غارانی تہا ہما دور ءِ کیو پینٹنگز آں۔ You know? تو یکے ہما اسٹوری ایں۔ پدا ہمے اش رندا کہ فرسٹ ٹائم انسان کہ غار اش درا ات۔ اور آئی ءَ کہ فرسٹ ٹائم کستیں یکے سیولائز سیٹ اپ تہا ما یہ گوشوں اربنائزیشن یا اربن ٹرانسفارمیشن، تو آئی ءِ بھی ایویڈنس مئے کریں۔ آئی ءِ ایویڈنس مئے کرا مہرگڑھ ءَ استیں، آئی ءِ ایویڈنس مئے کرا لسبیلہ ڈسٹرکٹ ءَ استیں، نوشہرو ءَ استیں، آئی ءِ ایویڈنس مئے کرا کستیں میری کلات ءَ استیں۔ تو آ کستیں ما آئی ءَ گوشیں، تو آ آئی ءَ ما گوشوں نیولیتھک ریولوشن۔ کہ اے فرسٹ ٹائم بیتا کہ انسان ءَ پتھر اش، سنگ اش، آ ایڈوانسڈ ٹولز جوڑ کرتگ۔ آئی اش کہ یک اربن سیٹلمنٹ پاسیبل بیتا۔ فرسٹ ٹائم انسان ءَ دنیا تہا اولی گشتا کہ استیں انسان ءَ کہ استیں ساہداراں ڈومیسٹیکیٹ کرتا۔ ای کہ نی ما چاریں نا کہ ما ہلا جنگوں، ما چیا کنگوں۔ تو اے ادا ہمے بھاگ ناڑی نسل ءِ ہمے ایک ڈگی بیسگاں۔ اے فرسٹ ٹائم کستیں وائلڈ اش مئے مردماں ڈومیسٹیکیٹ کرتگاں اور آنش نے ایز اے لیبر نے کار کتا۔ اے مئے کوہ ءِ میدان ءِ تہا کہ فرسٹ ٹائم کستیں کہ گندیم یا جو کستیں آ یک وائلڈ گراس ءَ، یک جنگلی خودرو پودا، آئی ءَ مئے مردماں کستیں آ ڈومیسٹیکیٹ کرتا۔ اور پدا آئی ءَ ایگریکلچر ءِ دنیا تہا ابتدا بیتا۔ تو اے ہمیدش بیتا۔ اے ہمے جاگہ ایں کہ ادا فرسٹ ٹائم انسان ءَ کستیں کاٹن ءِ فصل کاشت کرتا۔ اور ہما کاٹن ءِ فصل اش کہ استیں آئی ءَ فیبرک نے جوڑ کنگ نے، کلاتھ جوڑ کنگ شروع کرتا۔ تو اور پدا رندا اگر ما دیما بیائیں تو اے ہما سیولائز جاگہ ایں، ادا اش کستیں گلوبل ٹریڈنگ شروع بیتا۔ چونکہ مئے مکران ءَ کستیں میری کلات بیتا یا مئے ستکگیں ڈور بیتا۔ ادا اش کستیں گوں میسوپوٹیمیا، عراق اور گوں اومان ءَ ہما دور ءَ 5000 سال ساری ءَ، 6000 سال ساری ءَ کہ استیں آں گوں تجارت بیتا۔ تو مئے سائیڈ ءَ، اے سائیڈ ءَ بلوچستان ءَ آں کہ چیز، آں کہ مٹیریل، اینٹیکوٹیز، آرٹیفیکٹ، آں چو کہ ایکسکیویشن جوناتھن مارک کنویر صاحب اور دیگر سینئر آرکیالوجسٹ ہم اومان ءِ تہا کرتا، تو ہما سیل کستاں اور ہما اینٹیکوٹیز کستاں، اودا اومان اش دراتگن۔ You know, تو اے کستیں، اے مار کستیں سیولائزیشن ءِ مکمل یک کہانی پیش دارگی۔ جی۔ پدا چوک ما ہسٹورک پیریڈ ءَ کایاں۔ جی۔ تو مئے کرا کہ استیں چہ خاران ءَ کہ نوشیروانی ٹومز بیتگ۔ ہاں۔ آ مار غورید ایمپائر، ہاں۔ غزنوید ایمپائر، ہاں۔ اور آئی ءَ رندا کہ استیں ہمان ٹرکو منگول، دہلی سلطنت۔ جی۔ آئی ءِ پورا ریکارڈ ءَ پیش کناں۔ ہاں۔ پدا ہمے وڑا مئے کوسٹل بیلٹ ءَ تاں چابہار اش گپت، داں ٹھٹہ ءِ کوسٹ لائن تک۔ ہاں۔ ہمے کہ مئے چوکنڈی گریوز ہیں۔ ہاں۔ آ مار پدا اے تاریخی مغل پیریڈ ءِ کہ استیں آ ہسٹوری ءَ پیش داراں۔ جی، جی۔ کہ بلوچ چون کہ استیں آ کرمان و مکران ءِ کوسٹ اش گپت، جی۔ تاں سندھ ءِ اور گجرات ءِ اینڈ تک نے، ہاں۔ آ ادا شتا۔ تو ہمے وجہ اش کہ اے بلوچستان ءِ ایک ثقافتی ورثہ ہیں، جی، جی۔ ایک مئے آرکیالوجیکل ہیریٹیج ہے۔ اے صرف پہ بلوچ ءِ واسطہ اہم نہیں، مئے واسطہ تو استیں، اے تیوگیں دنیا واسطہ اہم ہے۔ جی۔ اور ہمیشی واسطہ اشی ءِ پروٹیکشن، اشی ءِ تحفظ، اشی ءِ ڈاکومنٹیشن، اشی ءِ کیٹالاگنگ، ٹھیک ہے نا؟ اور اشی ءِ ایکسپلوریشن، جی، جی۔ اور آ ریسرچ ءِ ریزلٹس آں دیم آرگ کستیں آ ضروری ہیں to do service to Baloch people, but also to do service to the entire human kind. G, great. باز جوان، ما ترا گیشیں جست کنیں۔ شرفداراں، ڈاکٹر حفیظ ءَ باز اہمیں نقطہ پیش کو، تو اے بابت ءَ ما گیشیں گپ جنیں۔ واجہ مارا مراگش ءَ کمنٹس اتکا، جان محمد کپری، محمد ناصر خان یوسفزئی، سبز علی جہانگیر، لیاقت بلوچ، راجہ ذوالقرنین کیانی، مظفر علی بلوچ ءَ جیکب آباد ءَ، حمزہ مشوانی، نثار احمد، شما درستانی منت کہ شما مراگش ءَ وتی کمنٹس، وتی ہیال درشان کتاں۔ شرفداراں، سوت، میوزک ہم کلچر ءِ اہم تریں نقطہ اے، اے تئی انٹینجبل ثقافت ایں، و مرید بلیدی ءِ نام و آئی ءِ ہزمت پر رودرتکی گالوار و زبان ءَ، خاص کر بلوچی ءَ دیما برگ ءَ یک مزنیں۔ و واجہ شمئے پرمائش ءَ مرید بلیدی ءِ بیا بیا منی دلبر زہیر بیتگ ءَ، اے سوت ءَ شما اشکنیں۔ جی واجہ۔